شیوی کرو پین پکنون یا چولے ہو دبی ایشیا سرے تعلق نہ ساتو یورپین نجات ہو پا یورپ کی وسی درے فرانسیسی ہو وی ماثر ابی لاؤسو چیزی اولیدم چی داخو مسلمان دا ماتو ای السلام علیکم ورحمت اللہ وبرکاتو ماؤ سرا خبر بڑا اکرا میں سنگی تم مسلمان ہے دا خود مسلمان و سلام دے ما دل چاوز مسلمانیم وی پس مسلمان شو ہے دے خبر تلق وقت شے وی پس مسلمانی وی ز سخافی و ما ز رپورٹنگ دا پار لارو ما ز پاکستان کیو ما ز قبائلو تلارو ما پا قبائلو کی بمباری اسوا چکل لارو ما او قتل چکورو نو ران دی انتا پوینو کی پوینو کی سرلاشو نا پراتی دی آلتا دا ماشمانو بچو ٹکڑی ٹکڑی دی پا دی کی گورم چیو مور را درمی یو ماشم بچے دا چاگا شہید دا پوینو کی رن دا امول چی خبر ماشم مظلوم بچے اولی دلا آرالا پخبری بچے باندی ورالا اب بچے اسی دی سرم بیلا حکرا او زان سروائی زان سروائی او بچے ما تا نا تا تا چکم سزا ملاو دا دادا لا الہ الا اللہ پا ملا بنیاد ملاو دا اما شما بچے بے پوینو کی خوال کرا او بے بے اردوی تی دا دنیا دی یادو ساتی دا دنیا دی یادو ساتی زخپل بچے میں قربان بچے میں قربان زخپل کلمن نا قربان ہم دائری کبائل خور جذبا چی بیائی اجڑل چگی ہوالے بے سنے سر ملاو کرا بے اجڑل بے چگی ہوئے بے نے کلمہ ہوئی لا ما شما بے زام سر ملاو کرا زرانم چی دا سوک دی چی پا دمری غم چی دا خبری کئی دا سوئی وی ما تا چا ترجمانی اکرا چی دا مظلوم مور دا دا تشہی اولوری شہید امن دلا پا دے با دے پل غم غلط ای اغف کو لئی او دے تا جرا کئی او کلمہ وری او دے تا دے کلمی سزا تا تا درکرا خدا بیا اور دے کتے ٹکڑے کرے بچے کلمی پر خدرو تا تیار لئیم دا دیوی قبائل خور پیغام ہو آقا با قبائل خور جرائے چی وارو دا کلمہ وارو دلا فرانسیسی سخافی وائی چی ما پڑھ کے رالا چی پا دک دک کی کم کلمہ ویلسی دا حق کلمہ دا لآغیر ہو جنہ ما اسلام قبول کا دا مسلمان سو زما دا قبائل خور پا جرا فرانسیسی ان مسلمانی گی زہرانی ما زہرانی ام دا دے اردے علم بردار ہوتا دی پولیس تا دی ظالم تا دی جابر تا دی متشدد تا چی زمان پا ضرورو قبائلی ٹکڑی لکھا ہو پیا دوی تا پڑھے کی رحم نرا جی ما توائی کشمیر دے گا مناو کا زا قبائلی دے مناو ہم زنا نکم دے مناو زنا پر قبائل دے مناو زنا پر مزرنیت دے مناو ہم ما تا ما تا دا کشمیر ما تا دا کشمیر مظلومان ما آیا ما تا دا قبائلو چکڑے چکڑے بچی را باقی کا زمادنے کم بھی نہیں چرتا لارے زدنے کم دا پختری دا پارا را گلیم قسم مدا دا پختر انشاءاللہ چی ضرور با بدلہ دا منو اخلو انشاءاللہ او دا قرآن دا قانون دا خون کا بدلہ خون ہے قرآن کا یہ قانون ہے خون کا بدلہ خون ہے قرآن کا یہ قانون ہے خون کا بدلہ خون ہے قرآن کا یہ قانون ہے خون کا بدلہ خون ہے قرآن کا یہ قانون ہے خون کا بدلہ خون ہے بدلہ بخلے انشاءاللہ اخلے بے انشاءاللہ دعوت آغی پر جاری چمم دخپلو قبائلو بدلہ نے اخستے وآخر دعوانا الحمدللہ رب العالمین